بسم اللہ الرحمن الرحیم۔ ناظرین، منا شمئے مرچی مہماندار شریف ابراہیم۔ من شمارا وتی چینل گوادر سٹی نیوز ءَ شمارا وش اتک کناں۔ اور شما اے وھدی چارگئے گوادر سٹی نیوز ءَ۔ انچوش کہ شما زانے کہ گوادر تہا اے وقت ءَ اے دور ءَ آپ ءِ سک بحران ایں۔ ہرچ محلہ ءَ بچارے، اودا آپ ءِ باز بحران ایں۔ برے روڈانی سرا ایں مردم، مئے مات گوار روڈانی سرا کاینت ایں۔ نی اے بابت ءَ ما اسیں گپ ءُ تران کنیں۔ اے وھدی گوں ما اسیں ہم نیاد ایں گوادر پریس کلب ءِ نائب صدر واجہ نور محسن صاحب۔ ما آئی ءَ اے بابت ءَ جست کنیں کہ آیا اے گوادر تہا جو اے بحران اسیں پیداک بیتا، آیا اشی وجہ چی ایں؟ نی ما دیمتر نور محسن صاحب ءَ جست کنیں کہ آ اے حوالہ ءَ مارا سرپدی بدنتیں کہ آ چی گوشی۔ جی نور صاحب، تو مارا برے مرچی بابت ءَ تو بگوش کہ گوادر تہا اے آپ ءِ بحران ءِ مستریں سبب چی ایں جو بحران ءَ مئے مات گوار روڈانی سرا مرچی آئیگا مجبور آں؟ ہاں، بسم اللہ الرحمن الرحیم۔ منتوار آں تئی شریف جان، وتی مراگش تہا منا زیرگے۔ ہاں، بچا آپ ءِ بحران گوادر ءَ، ما اے گپ ءَ گوشت کت کنیں کہ گوادر بلوچستان ءِ ہما بدقسمتیں ضلع ایں، ڈسٹرکٹ ایں کہ آئی ءِ زیر زمین وشیں آپ نیست۔ یعنی ما اے گپ ءَ گوشت کت کنیں کہ ہما روایتی آپ کہ قدرتی صورت ءَ بلوچستان ءِ دگہ ضلعاں کہ ہست انت زیر زمین، مردم چات جناں، بور جناں، آ گوادر ءَ نے۔ بلے گوادر ءَ واجہ ہدایا رب العالمین ءَ یک انچیں دریائے داتہ کہ آ بے حساب، بے حساب ءَ چہ مراد اش انت کہ آئی ءِ حساب ہچ گنجائش نے، آئی ءِ توکا ہمینچو کیوسک یا کہ میگا کیوسک یا کہ ایکڑ فٹ آپ موجود انت کہ آہانی ہچ وڑیں کچ و کساس نیست انت۔ تو سرکار ءِ ذمہ داری ہمیش بی کہ آ، انچو کہ دنیا ءِ توکا ما گندیں، خلیجی ملکاں، امارات ایں یا کہ دنیا ءِ مختلفیں ملک استاں، اودا دریائے آپ وش کنگ بی اور مخلوق ءَ را نہ صرف ورگ ءِ واسطہ آہانی ضرورت پورہ کنگ بی، بلکیں کشت و کشار ءِ واسطہ ہم، زراعت ءِ واسطہ ہم ہما آپ کارمرز کنگ بنت۔ اے گپ مئے شمئے درستانی علم ءِ توکا است انت کہ گوادر ءِ بدقسمتیانی توکا یکے ایش انت کہ دنیا ءِ بازیں مخلوقات کہ استاں، آ دگہ مسئلہانی سرا جنگ باں، کشگ باں یا شہید کنگ باں و دگہ مسئلہانی سرا آہانی خلافا کیس و مقدمہ جوڑ کنگ بی۔ گوادر اے ملک ءِ واحدیں ضلع ایں کہ ادا مخلوقات پہ آپا شہید کنگ بیتا، مخلوق ءِ لوٹ، مخلوق ءِ طلب آپ بیتا و مئے شمئے دیما استیں، مثال استیں کہ ضلع گوادر ءِ تحصیل جیونی ءَ چہ مرچیگا کساس 40 سال تو گوشت کت کنے، بزاں 30 و چیزے سال پیش پہ آپ ءِ لوٹگ ءِ واسطہ سئے شہری، سئے بلوچ کہ آہانی توکا یک جنیں آدمے، یک کسانیں جنکوے و یک مردینے آپ ءِ لوٹگ ءِ جرما، آہانی جرم ہمیش بیتگ کہ چہ سرکار ءَ آپ ءِ لوٹ کتگ کہ ما تنیگیں، مارا آپ بدے، آ پولیس ءِ تیرانی آماچ بیتگ انت و شہید کنگ بیتگ انت۔ و ہمے پیما اے ہم ریکارڈ ءِ سرا استیں کہ گوادر ءِ شہر ءَ و گوادر ءِ مختلفیں تحصیلاں مخلوق ءِ جرم ہمیش بیتگ کہ آہاں آپ لوٹتہ چہ سرکار ءَ و آپ ءِ لوٹگ ءِ جرم ءَ آہاں احتجاج کتہ، انچو کہ تو پیسر وت گپا ات ئے کہ مئے مات، مئے گہار، مئے برات، مئے کس، مئے عزیز روچے یک سڑکی ءِ سرا آں اور آہانی لوٹ ہمیش انت کہ مارا آپ دیگ بہ بی، مئے بنکی سہولت و ضرورت پورہ کنگ بہ بنت، سرجم کنگ بہ بنت، تو آہانی خلاف ءَ، گوادر ءِ مخلوق ءِ خلاف ءَ ایف I R king بیتا اور آہانی خلاف ءَ کیس ہم چلتگ۔ ہمے پیما گوادر ءِ تہا مختلفیں ڈیم ہستاں، ضلع گوادر ءِ تہا ڈیم ہستاں، یا کہ گوادر ءِ نزیکی ضلع کیچ ءَ یک مزنیں ڈیمے ہستیں، میرانی ڈیم سرا، نام سرا زانگ بی، ما شما درست آئی ءَ را زانیں۔ آئی ءِ توکا ہمینچو وافر مقدار ءَ، بے کساسیں مقداری ءَ رب العالمین ءَ آپ مان کتا یا آپ ہستیں، پرچا کہ آ سکیں دو دیرسریں کوراں، کیچ کور و نہنگ، کہ آ اگر خدا نخواستہ 5 سال تک ہور مبی یا 10 سال تک ہور مبی، بلے پہ گوادر ءِ آپ دیگ واسطہ آئی آپ نہ کم کنت نہ کٹیت۔ البتہ کشاورزی واسطہ، زراعت مقصد و مطلب و پرپز ءَ اگر آئی آپ ءَ استعمال بکنے تو یقیناً آئی آپ گیشتر چی بی، لیکن آ گوادر ءِ آپ ءَ را پورا کت کن۔ ہمے پیما ضلع گوادر ءِ تہا یک سکیں مزنیں ڈیمے نسبتاً کہ آ مکران ءِ تہا چہ کیچ کور و نہنگاں رند مستریں کور گوشگ بی، مستریں ڈیم گوشگ بی، شادی کور کور یا کہ شادی کور ءِ ڈیم، آ ہم اے تحصیل پسنی توکا موجود ایں کہ آئی ءِ ڈیم ہم بستگ و تیار ایں، آپ ہم پر ایں، بلے اے تمامیں معاملات چہ باوجود گوادر ءِ مخلوقات پہ پٹی آپ ءَ تکلیف و تنگیں اور ہمے پیم دگہ سوت ڈیم و آنکاڑا ڈیم اگر ما بلوٹیں، حکومت بلوٹی تو میرانی ڈیم یعنی ہمے دشت، دریائے دشت ءَ سنٹ سر علاقہ ءَ یک ڈیمے ءِ گنجائش باقاعدہ استیں اور آ ڈیم آئی ءِ نقصانات ہم نیستاں، پرچہ کہ آ علاقہانی مخلوق تناپی ءِ سبب ءَ، تنگدستی ءِ سبب ءَ، علاقائی حالتانی سبب ءَ چہ وتی میتگاں، کوچگاں در اتکگاں تو گیشتریں مردم گوادر ءَ اتکگ و آباد بیتگاں، پرچہ آہانی ضلع ہیڈ کوارٹر گوادر ایں۔ آ علاقہ خالی آں، چونکہ کیچ ءَ وہدے کہ میرانی ڈیم بنتا تو گورنمنٹ ءَ مخلوق ءَ را کمپنسیشن داتا اربانی حساب ءَ، زر ءِ حساب ءَ، لیکن ادا ہچو زر زیادہ زیادہ چیزے کروڑ بلکہ خرچ بہ بی، لیکن گوادر ءِ آپ ءِ مسئلہ دائمی حل بی اگر سنٹ سر علاقہ ءَ دگہ یک ڈیمے بندگ بہ بیتیں اور اے مستقل بنیاد ءَ گوادر ءِ آپ ءِ مسئلہ حل بیتیں، بلے گورنمنٹ ءَ ایریا کنگ لوٹیتیں۔ سر دست شادی کور ڈیم مئے کرا موجود ایں، سوت ڈیم مئے کرا موجود ایں، و اے گوادر ءِ ضرورت ءَ را اے وھد ءَ پورا کت کناں۔ و آئی ءَ چہ ابید گوادر ءِ جند ءِ تہا ڈیسلینیشن پلانٹ ہم استاں، سورا ڈیسلینیشن پلانٹے استیں، کارواٹا ڈیسلینیشن پلانٹے استیں، پورٹ ایریا ڈیسلینیشن پلانٹے استیں۔ و اے نیمگا تئی پیشکان ءِ راہ ءِ سرا سٹی والانی کہ پی سی ہوٹل والانی، اشانی یک ڈیسلینیشن پلانٹے استیں۔ اگر گورنمنٹ ہمینچو کروڑانی اربانی زر آئی ءَ خرچ کتا ٹینکر سرا و ٹینکر مافیا جوڑ کتا، اگر اشانا بروئے کار بیاری، اشانا کارآمد بکن، تو من ہمے سرپد باں کہ گوادر ءِ آپ ءِ مسئلہ دائمی ہلاس بیتیں۔ بلے ما اے چیزا اندازہ جت کت کنیں بخوبی بحیثیت شہری، بحیثیت صحافی کہ پورا یک ہنچیں دستے ہستیں اے معاملہانی پشتا کہ آ اے بنکی مسئلہاں، مثال آپ ءِ مسئلہ، بجلی ءِ مسئلہ، تعلیم ءِ مسئلہ یا صحت ءِ مسئلہ ءَ را دانستہ طور ءَ نیلگائیں اور مخلوق ءَ را آہانی پکر ءَ، آہانی سوچ ءَ، چہ بزنس ءَ، چہ کاروبار ءَ، چہ وانگ ءَ، چہ بہتری ءَ، چہ وتی آؤکیں مستقبل ءِ تابناک کنگ و خوبصورت و ڈولدار کنگ ءِ واستہ، کامیابی و کامرانی برگ ءِ واستہ آہانی سوچ، آہانی پکر ءِ منبع پورا آپ ءِ لوٹگ جوڑ بیتا۔ پرچا کہ ادا بدقسمتی ءَ دانکہ مخلوق احتجاج مکاں، سڑکانی سرا مرو تو آہانا پہ ورگ ءَ آپ نرسی۔ مخلوق احتجاج مکاں، سڑکانی سرا مرو، آہانا بجلی نرسی۔ مخلوق احتجاج مکاں، سڑکانی سرا مرو، آہانا صحت ءِ بنیادی سہولت نرساں و ہمے پیما تعلیم ءِ بنیادی سہولت نرساں۔ لازم نہیں کہ آ تعلیم فارمل تعلیم بہ بی، مطلب ABCD والا بہ بی یا الف بے پے تے سے بہ بی، بلکہ مرچیگیں مستریں تعلیم ءِ ضرورت ٹیکنیکل تعلیم ایں۔ مطلب ما آئی ءَ را گوشت کت کنیں کہ علم ہنر، تو آئی واسطہ کہ استیں علم ہنر ءِ واسطہ ضرورت ایں کہ مخلوق ءَ را ٹیکنیکل علم دئیگ بہ بیت۔ تو گوشئیگا یک دانستہ یک عملے بئیگا ایں گوں گوادر مخلوق ءَ کہ آہانی اے سوچ ءِ سرا یک قدغنے، یک قیدے جنگ بئیگا ایں کہ آ اے بابت ءَ سوچ مکننت و آہانی سوچ ءِ پیما آپ بہ بی، بجلی بہ بی، ہو ہمے پیمیں چیز بہ بنتیں۔ لہذا ایشی واسطہ المی انت کہ گورنمنٹ، حکومت بلوچستان، حکومت پاکستان سنجیدگی مظاہرہ بکن، مخلوق ءِ توجہ ءَ بلی کہ آ وتی کاروبار ءِ، وتی بزنس ءِ، وتی آؤکیں باندات ءِ واسطہ مقابلہ کنگ ءِ واسطہ تعلیم حاصل کن و یک بہتریں بانداتی ءِ واسطہ تیار بہ بیتیں کہ پرچا آؤکیں باندات ءِ چیلنج کہ استاں، آ پہ نہ صرف گوادر ءِ مخلوق ءِ واسطہ، نہ صرف بلوچستان ءِ مخلوق ءِ واسطہ، بلکہ پاکستان ءِ واسطہ ہم اے چیلنج استاں کہ اگر مئے کرا لائقیں، با علمیں، علم فن، علم ہنر، ٹیکنیکل ایجوکیشن کسی کرا اگر بہ بیتیں تو ایشی ءِ واسطہ مشکلات گیشتر بنتیں۔ باید ہمیش کہ سرکار اے مسئلہ آنا حل بکن، اشانی مخلوق ءِ توجہ ءَ بلی کہ وتی کاروبار نیمگا، وتی بزنس نیمگا، وتی باندات نیمگا بی، آ باید آپ ءِ گوں بجلی نیمگا آنا مبارتیں۔ ما منت واراں شریف تئی، امید کناں کہ آئندگا ہم تو اے وڑیں پروگرام کنے اور مخلوق ءَ را گیشتر چہ گیشتر علم و آگہی نیمگا بریں۔ سلامت باتے۔ منتواراں واجہ نور محسن صاحب کہ تو وتی ہما گپانا سے جتا یک شریں وڑیا، مئے گوشداروکاں، مئے اسے چاروکاں تو ہما شریں سرپدی ءَ دات۔ اور ما امید کناں کہ مئے ناظرین ءَ اے پروگرام اے دوست بیتیں اور اے چینل ءَ سے سبسکرائب بکنے، گوادر سٹی نیوز چینل ءَ سبسکرائب بکنے تاکہ اسے ما گیشا چہ گیش اسے ما پروگرام بکنے اور شریں شریں معلومات ما شمے دیما گوادر ہرچ وڑیں مسائل بباں ما آیاں شمے دیما ما کاریں، پیش داریں شمارا۔ اے وہدی منا اجازت بدئیے، اللہ ءِ میار ءَ۔